والرزو حرمت رائیوی عزیز امروش شمو 14 ماه 2020 زینی یا میلادیه راوزی که منان اصلا نوم برزو احمدیه و جلوی قصو باسکم شروع کم لئی دوران فرفرنا خوشه که ویروس کرونا لگشت ولاتا کان و تاود لإيران وخاطر دستلات ناکارامهی دستلات دارگل و خاطر بسرجدهی دستلات دارگل و نهنی کاریان که قروانی فراترک نسبت و جمعیت گردگه لئی داوی آرزو بمزراتی را گشت لایک بکم و آوات خوازم که بتوانید ای قوناغ فرفر ناخوشه تپر بکرید و عزیزگل بمزرات بمینین و سلامتی خویان داشتون و ضرر بار نمون هوا جو اونا که من چشتک بیشم عزیزگل کشت حتما آغادار و پیگیر شهر زاغل بوار سلامتی و پزشکی هن که چود بتوانن خود پاریزی بکن و وارگیری بکن در تویش بین و ای ویروس نهامت ای برنامه ترا در سری ویدیولی که وناو گوران پخش وکریان اسلی مانگل آخره لئی ویدیو وقصو باسک لسر یا دست نیوز که وناو کابشر بزهوی و فرمات PDF حال دست رسه همه خدمتان ای لئی چند روز آخره یا قطع شیر رسیه کفت دستم که وناو گویا تعلق و کابشر بزهوی داشت بود ای قطع شیر محتوایی که فرفر مهم دیریتن و ای او راسیه درخست که ای نوسراوه و مجموعه اکتر شیر که وناو کابشر بزهوی و حالا دست کریت ولاو کریت دست سروس تزویره و یسه که ای قطع شیره خاونی قطع شیره که لبرنامه چون فره هینه طولانی 64 خشته و 34 خشته لتزویره و دستکاری هنوی ولی خو فره مهمه به اندازه مهمه و ای او راسیه در خیتن که کابشر واصله سراینده یا خاون او نامک و شیر نوسیاغا که من چند خشتی که لخونم و گرد کابشری که این نوسراو و ناوی نوسیا و چند قطع شیر تر که یکی لعوانه روی و سی شمسین هیدریه گویا یعنی دستر وسن و بماین لراسیه یعنی که براوردی بکن وقت ای ما توا یا ناوروک ای قطع شیر حالا ای نوسراوا کارو جره که لنو ما توا که هاتی سال 1322 هتاویا خوشیدی نوسیا وسن 133 لاپرس لدو باشیه باش اول 83 لاپرس و باش دومی 50 لاپرس و یه دست نیه ایجور در ناکفتن که محتوا من نازم را کرنسه دو باش ولی خو لکل محتوا که وگردیه که ناتت و که واصله للعيان كسك ولا العيان برهم فكري كسك تاكا كسك بوتن يا تاكا شخصك بوتن وإيجور ديارة لماوي إي مدتك لشون أولين دست نوسه چندین جار دستکاری کریا و آلوگور و سریحات
ئەڵا من نازانم کەسێک ئەو ئەسڵی ئەو نووسراوەی ئەوە ڕوژێ یا و ڕەسەنە لە دەستداشتوت ئەوەیە نازانم یێڕش کەفتە دەشت ئەمە این نووسراوە یا این نوشتەیە دەست نووسە وە چەند هوکار یا ئەلەت فرفرم هۆمە بێ ئەندازم هۆمە چونک 12 ساڵ وەرجە لە ئیهینە تاریخ نووسیان ئی نووسراوە نامێک وە ئەمزای سێ شەمزین حەیدەری وڵاوە بێست کە لەورە سێ شەمزین حەیدەری داوای ئەوە کردن کە هەفتوانەیە بکەفنە ژێر ڕاهبەری وە پیشوایی هەفتان خوازگەر و بتوانن لە ئێرە فەرقەی گۆنا و فەرقەی یارستان دروست بکرێتن هەروەی جورە داواکێتن کە هین بکرێتن سەرانێ ساڵانە بیریەت یان یا ساڵانە بیریەت ڕا خەرج کرد جەمەکان و مەجموعی قسە هاناوی کە وەگەرتە واسڵا وەل دەسەڵاتداری هەفتان خوازگەلە تێتووە یا وەل ئەو ڕێواز ژیان سامانداین وە زنگانیە کە هەفتان خوازگەل داشتنەسە تێتووە بڕێک لە ئەو خاڵگەلە کە سێ شەمزین حەیدەری خێتە واسڵا ترێتە سەر قەڵەم لە ئەو نامە ئەمە چە ڕوویدێ چە کریێت کە حدود 12 ساڵ دواتر ئی نوشتە یا ئی دەستنووسە تێتە ئاراو لە ئەو دەستنووسە باس لەوەکێتن کە هەفتوانەوێل تایسە پژ و بەڵاو بینەسن سەرخۆت واسڵا ئەمەڵکردنە هەر بەشێکە لیان خۆی و واسڵا و هین خۆی زان و تەسمیمگیر و ڕێپیاکەر خۆی بیست و داخوا هینەکانیانیش پەیرۆ و مرید و ئەو کەسکەل دەوریانیچە هەمیشە لەلایەن چینەسە لای دەسەڵاتدارگەل و ئەو گورووەلێکە کە ئەو باوەڕگەلێکە گورووەل باوەڕێکەکە لە دەسەڵات بینەوە یەسەکە وە قسەی دەفتەرەکە نەڕەفاڵان هەمیشە لە ئی گەلەیانە ڕفانگە خاڵێک ترک وەرچەوە یەسەکە ئی نووسراوە و نوئیک بوتە بنەمای دامەرزانن مەجموع باوەڕێلیک نظامێک باوەڕی نظامێکە منەزەم نییە منسەجم نییە سەرۆتایەکی ڕوشن نێرێتن دوارچمە سەر هوکارەکان یا دەلیلەکانە یەسەکە بوتە بنەمایەکی باوەڕی ڕەهەفتوانوێل وەداخۆ وەژێرکیشانە میراتدارگە لە هەفتان خوازگەل کە دی هەفتان خوازگەل ئەسەرێکی فکریان نامینێت لە شوون ئی دەستنووسەوە هەفتوانێل بوونە خاوەن گچشتی خاڵێکتر وەرچەو لە ئی نووسراوە وەسەکە این نووسراوە تاریخ مردمان سامی و باوەڕگەل دینێل ئەبراهیمی هاوردنەسن دینێل ئەبراهیمی و لە ناو ئەوانە ئەو باوەڕگەل مەسڵەکە متەسەوفە کە ناسیاوە متەسەوفە دەوریشی و عرفانی و واسڵا سوفیگەری و ئەوانە کە من کەلەمەیەکی واسڵا چەتری یا ناوێکی چەتری متەسەوفە ئەڕاین بە مەکارێ لە ئەدامێ قسەکان مەژە نەفتینە منزورم گشتە ئەو گورووە لەسەر و یەسەکە وەل تاریخ گورانە و وەل ئەو دیدگاوە لە واسڵە ئەو دیدگاوە لە داناوە لە گورانە یا جیهانبینی گورانە وە تۆرکولی لە ناوی هین بوتن ئەسن جی ئەرزش نامینێ جی بایەخ نامینێ خریەنە کناروە و لە ئی نووسراوە ئەو میژوویە ئەو تاریخ مردمان سامی و تاریخ دینگەل ئەبراهیمی و باوەڕگەل ئەبراهیمی و متەسەوفێوە و گەردە
تاریخ گورانەکانە کە لە شانەمات تاریخ باستانیانە و لەشۆن دەوران ساسانی یاریەل گوران یانە گشتە لە ناو ئی نووسراوە چەکردە داخل دۆخڵ بگەسن و یەک شت ئەڵاجەوی لە دێ دەراتێس هەنی ئی نووسراوە سەکەتەوە هم دینگل ابراهیمی قبول داشتید هم تابع تاریخ یا میجو مردمان سامی بید هم لیرش میجو گورانکان واصلا داشتیتن یعنی معلوم نیه که لنظر هویتی بتوی بسنجیته رغی باوری بوتکو رغی زوانی بوتکو رغی واصلا تاریخی بوتکو یا میجوی و آداب رسومکان لکوره سرچوه گرن وف یعنی یه چشت یه چشت ناریک نپورک درست کردن است لین نووسراوە و یا دیار که لطول اینه که چیم نسری که این نووسراوە لەلایەن بنەماڵەی هەیدەری و نووسیاس و ناو کابەشەر بزەهوی و شکێک لە ئەوە نییە که بنەماڵی هەڵا خۆیان کەسێک لە کوانە دارگەل یا کەسێک نزیک لە کوانە دارگەل دەوریشێر وابەستەیان نووسیاوە دیە یەک لە توول واسەڵاتن چەندین دەهەیە یا ساڵگە توولانی کە یەواشەوەش تەکمیل بیوت یا دەستکاری بیوت یەک شتێک ترە متای ئێوە ڕۆشنی دەرکەفتن کە تمام ئەو ئارەزووە لە ئەو شتێلی کە کووەنەف ئی بنەماڵە سەوەئی بنەماڵە مقەدەسوەکە لەناوی گونجان نەسن کرد لە توولە ویدوەکەیە ئەرسان کەم هەڵا من چەند خشت لە ئەو شیرە کە تازە ڕەسیێسە دەسم خوانم و بدون معنی خوانمە کرد لە بەنامەی کە معنی کەمولی خۆڕا خەتر ئەهمیەت و ئەوەی کە ئەزیزێری کە تماشای ویدوەکان مەزەی ئی دنیا دیونینە بکەن و تەفاوتەکە واسڵا تەجربە بکەن کرد ئی نووسراوە چێویشی و ئی شێریە لە چەوەت نەس ای شیرەکە ڕیوە خدمەت جناب ئاقایان خاص کاکی و دەفتەر دار ئوستاد گۆهەرناس جەم سادات شازادە نەسەب ئەوڵادەی ئەوڵاد ئەمیرە عەرەب عالی مقامان جای عالی نشین صاحب مریدان پیشوایان دین عشرت کرن نەپەستاوە پیش ئەناس و زکور بێکانە و خیش دوێم گەوراجوو تەمام خاس و ئام کاکی کاکیان ئاولمی کەڵام خۆ یە واستەلا خەتاب و ئی جەمعیەتە یانەسە یە بەخشە خەتابەکەیە کە ڕووە کیە وەلی خۆ لێرە دەستکاری تۆزێک دەستکاری لە تێ دیارە کە نەفەحمینەمە زۆر ئی شێرە چەست و ئی شێرە خۆی ئازمون دانایی ئی مردمەسە ئی ساداتێکە کە خۆیان و ئەوڵادیە لە عەرەب زانن خۆیان و شازادە نەسەب زانن خۆیان و عالی مقام زانن کە چە زانن لێرە لە توول نامەکەیەک وە شێرە پرسیارە لیان کرد کە من لە بەرنامەیەکی تایبەتە هینەکەی شیکاری لە خزمەتاندەم یا چەند خشترێ کەسی دوکانش پڕ نەڕەنگ بوو جەواهر نەلاش چۆن کومەی سەنگ بوو ئەلبەت ڕای یاری کەچ نەمەزانان ئاڵمان و علم مەعنا مەزانان شناوەری بەهرە قەلزەم مەتاوان چون قواس نەبەر سەدەف مەشکاوان هەر وەخت کە مینا بکیشان ئەو سەر گوشەی جەواهر ماوەران ئەو بەر لە جەیەک تروشی ڕای یاری سەختن هەر کەس بزان و باید معنای حەق و ناحەق نوان و لە مەجموعەیەک ترە کە هانە پشتسەریەک اسم داڵەهوو چیش بی ئەزەل ڕوو اسمش ئەوەز بیوە داڵەهوو نەلای فامداران هیچ بەعید نییەن ئی بدێوبستان بیەن تا بیەن و شەرت سابت ڕاستی و درستی نەلاف خەلاف نەخۆ پەرستی مەعنا و دەلیل مەزمون و مەزمون پەریم بکیانان و بی چەند و چون یە داوە لە ئی تەرەفی دەکە کە مەعنا و دەلیل
و مضمون پریم بکیانن و بی چند و چون تشخیص بدره رای حق و ناحق بوا چند حروف خط روی ورق حرف بی معنا بی دلوشیه بگو بشنوش هر دو وخشیه حرف بی معنا دورن انسانه بگو بشنوش جمله حسیوانه فرم مهمه ای شعر به اندازه مهمه که یه درخیتن ای آقای ساداته که خویان و شازاده نسب اصل و اصلا لنسل شازاده و لنسل هنگی لخاص کرده عرب زانن تازه اول یعنی ای دفتریه کش شروع کنست دخالت و ای دفتره کان دیرن استفاده کن و خویان وقت ای تاریخ گورانه هین کن تدائی کن حلواسنه ای تاریخ خوان و متعلق و یاریل گوران زنن و این نامه ای شخص دیریتن بیتانه جیر پرسیا که بفرمان ریاری و نیه تو بچید نظر و نیاز بگین که حق و ناحق لیه کردنه من لیه بیشتر وارد ای هین ناون کل لبرنامه تروجه خدمتان ارز کردم تیم خدمتان حالا چی من وسر نویسراوکه که للا پره یکو نویسیاسن فرمایش کابشر بزهوی وکی رنویسی کرده آخر و تیم خدمتان که کسی رنویسی کرده و تاریخ رنویسی که چه هاوردیست و که و نویساس که یه وروی اصل نویساس دست نویسی کرده حالا لئی نویسراو هاوردیستن که آقایانی که من و کردی نویسم است هر جوره سری خوانم که بتوانی من ویدیو که هرچه کلتر رو خواستره چون ویدیو کان دریجن ممکنه عزیزی بطاقت کم طاقت بون لتماشا کردن لیه دفع آقایانی که جویای عقاید و مذهب حقیقتا و میل دیرن اول این مذهب و آداب بفهمن یا تریتو که چست اولا ناسخ قبول دیرن و معتقد و دونن بهشت و دوزخ لی دنیا دونن و لی دنیا تر پسن ناکن ای دنیا که موجودات فانیه و را بشر درست بیه و یک دنیای باقی هم هست که جای خود حق و ملکه مقربیه ای جور دیاره اول آسمان و زمین و خاک و واو او آور و چشتیلی که ایسا لی دنیا موجوده نویه قیل یکتای خود ذات حق که یه هیچ مادی نویه فقط چه ذات حق بیست یه هر دیگه مثلا ادیانی که یا باورگلی که آسمانگرن یا ماورا طبیعت باورگل ماورا طبیعت دیرن یا ماورا بشری دیرن خو حالا یه دیر ذات حق که ذات حق هر او دیدگاه متصوف است که قادرن که لأول و ذات حق بیسو لشونی یواش دنیا خلق کرده و جسد بشر ظهور کرده اگر خوی نشان دا سر رانمایی و هدایت بشری الان من ای نویسراوا هینی کم خمه جیر ویدیو که او صفحه یارسان لفیسبوک یا لتلگرام لمدیا کان خوم که بتوانی عزیزی لاپرکی بینن من لاپرکانی چاورد مسئول شو لاپرک سل چکریاز متى تشتكتر كلير اللي خدمتنا ارسكم سرودكان یا یک او شیرگلی که وکو سند یا بلگه هاورد نسو من ناچ مسری چونک فرید دستال واسه وقت گره و ضرورت یک نیره تنیا او خالقه المهم یا ارسکم خدمتان و کسی که بتواتن میل داشتو که خود نویسراو که بخونی ل اینترنت ل تلگرام حال دست رسته و نو فرمایشی ل کابشه بزهوی یسه که لور وقتك من او هنگلی ناش مثلا هو کار رجالین یا را دستکارین یا ولی فرفر وازه سر من فرم روشنن که یعنی دستکاری و جاله
لا بريس أوردي حضرت حق لناو در كفت فكر أو لسرتاو هر حضرت حق بي و لناو در بي هلا لو راه روشن نكرد يسكت لو صفي أولا ك لكورة بيه ولي ليره لسرت لا بريس هات يسكت حضرت حق لناو در بيس و كفت فكر بنيانان اي دنيا بعد چوار ملكة لا نور خوی نور جسد خوی نوسانست نور جسد پاک خوی درست کردن لشون حق منظر لدر لدریا درست کرد و خوی تنیا چوتناو درکا و چوار ملک که درست کردیسن لدیشت دریا هیلیت جی لا پره چوار هاوردیس 70,000 سال لناو در بی لناو در دو شخص محترم و ناو رمز و رضا لنور خوی درست کردن دوای سرگردانی دریجماوی چوار ملک حضرت بنیامین شا لناو در پیا کردن البته ای حضرت یعنی ادبیات خود او نوسراوس من هاورد مسوی که عزیزیل بینن چو ادبیات و اصلا متصوف و اسلامیه که بناسن ای ادبیات دفترینی شا اجازه دیت چوار ملک بشنا ناو در و حضور حق والحق بونا 7 شخص ناسیه و 7 لشون چند وقت ایک حضرت باری تعالی موجز که ولی جسه 7 40 لیه شکل و شوه چه درست کد که ول 7 جیاوازی نیاشتون للاپره 5 هاورده سوا منظور لئی فرموده اوسه که 7 یعنی یشوش کنید لتوزید للاپره 5 که 7 بعضی وقت 40 بعضی وقت 7 و بعضی وقت یکی کن که خود حق و فرق نیرتن یعنی لنظر تعداد کم و زیاد کافن لیک تا 7 تا 40 یک و تیسن لهفتن که 40 لشو شکل 7 40 تن درست کردن که جوازیانیه یا دیر توزیده یا توجیه وقتی لناو در جنبین حضرت الهی و خلامان فرمایش که یا فرمود که باعث مذهبی داشتون بنیامین پیر پیشوا بود و حضرت داود دلیل رهبر بعضی کلمات لیادم چیستن که سلایکم هم زمان کنه عزیزی این کن جی پرسیار راه گشت قبول کن که مذهبک داشتون یه لناو درکه که 7 و 40 درست کرده و 7 و که 6 درست کرده و حضرت حق و صلاح خویه نیاز لذات و یه گل جوز حقیقتی نانه حضور پیر بنیامین حالا یعنی گشت یعنی چه مگر هر خویان بزنه یه نیاز لذات و یه جوز حقیقتی نانه حضور بنیامین اول کس خود حضرت حق و پیر سرسپاری و گشت لحضور سلطان حقیقت حضرت داود و دلیل رهبر و بنیامین و پیری قبول کردن حالا دلیل رهبر نیسانه و پیر بنیامین پیر پیشوا نیسان است که یعنی هر کامل معنی جواز دیدتن لعدبیات دفتری ولی یعنی کسی که این نویسرا یا دستکاری کرده اصلا لمطوای دفتر حالی نویست لعدبیات دفتر سر در ناوردیست یا یک هدف و بیسته که و طور کلی تخریبی بکه و انحراف بکشته و ایچشت تازه لیلی بارته کو اول مذهب حقیقت وی جور درست بی یه ناو در مذهب حقیقت هین کریا درست کریا وی شیوه لیلی پره هفته آورده و لشونه لدر در هات و بنای آسمان نا خور و مان و حسارکان درست کرد و زوی و نباتات ایجای کرد نباتات گیاویانه
4 فصل لدنیا سقام دا لپره 8 ادامه دیتن یه بین هین بلگه واسرا کلامی یا شعری هاوردنست که من و ملی هل پاریم 4 فصل لدنیا سقام دا و هارو تاوسان پاییزو سمسان و هر فصل و یه ملک سپاری که محافظت و معذبت لیلی بکن لپره نو هاوردست وجود 4 ملکه 4 عنصر خاک و واو او آغر ایجای کرد حالا یه لحین دفتر که ای عنصریه لباس مونگه دنیا وجود بلیره یعنی برعکس وکرنه ارا خاطر نظام دنیا 4 گوشه جهان شرق و غرب و جنوب و شمال هر کام و یه ملکه سپاری لشون تکمیل و تمام بین درست کردن جهان ماوی 1000 سال حق و الخلامانه لعالم روحانی و ذرات بی حالا منظوریان چسی مگر هر خویان بزنه خب عالم روحانی و ذرات دو عنوان دو چیست جواز و قول فلسفی که مجرد لیک هینکنه یا ود یکه که وگر ادبیات دفتری وگر جهان بینی داناول کردانه ناتتو لپرده هاوردن لشون او 1000 ساله دست و کار درست کردن حضرت آدم و بشر بی و 4 ملکه امر کرد گل آدم یا خرق آدم بارن و لشون هاوردن خاک آدم ی لور وته گل آدم بارن لیره لجمله بعدی و تس لشون هاوردن خاک آدم امر کرد که 4 ملکه خاک و واو او آغر خویان وارد و ای خرق بکن و ای نیسا وارد و ای خرب کن حالا معلوم نیه که او خاکه و چقدر نسه خرب یا یک منظور اوسه که ای 4 بشنه او خاکه خو خاک ایره کن خاک هاورد نه خو خری چاوردون خویل او خاکو یعنی درست بیسه ای تزاده لنفهمی هینه ای کسی که ای چطه هاورد نسه کو سرچو گریدن داو ارز کردن یا حق درست کردن آیم سوو خراو کردن نیکان و پاکان درگات بودن و سلانیه درستی بکین خو یه لیرش هم داره تناقض خو وقتی معلوم هر ما آیم بنیاد بشر بنیاد ننیا که و قول دینه ابراهیمی کان و فرل دینه کان لیه موجوده و نو آیم و هوا یا موجودات و نو آیم و هوا یا جفت لأو هاوتای اوان درست بیود در نتیجه خوب پاکان و نیکان لآیم و سرچو گریدن یسه که هم دواره لیره برعکس و بودن که ای آیم ویجور مینید که پاکان و نیکان موجود بن ای آیم درست که و اصلا بوتا در سر را نیکان و پاکان و خراویان بکیدن یه چم نقطه خالقتر خام فکر جعل کاریده ده فکر ده سلوس کاریده بعد باری تعالی لداو که مکائیل واصلا لأدیان سامی چه خشم گریتن حضرت بنیامین داو بخشین داو کتن و وشید ایما لأمرکانت اطاعت کیمن و هینه که داو بخشین رای که 4 ملک وارد گل آدم بون یا هر خر آیم بون و پیکر خرین آیم لپره 11 علاوه بعد کلام کن یا شعر کن ده بازشون نوتن که نوروز مرمو یا شیخ امیر مرمو لفرشون هاوردنس و یا کلام مرمو یا کلام حقیقت مرمو یا دفتر مرمو یا فرمایش که و فارسی که مرمو کردیکانه ولی خب اوان لوری که ناترن و که ای خشتواتیا یا ایش بنواتیا نانست زوان واصلا کلام ویشد یا حقیقت ویشد یا کلام حقیقت ویشد و ایچ تیلا سر قضیه ها ورنسیه که یسه که زبور حقیقت فرمایش که خوی زبور حقیقت هر مجموعه دفتریل دزیسه که ناو چتری که بناماله هیدری مثلا نانست بانی که گویا دستنویس سیبرا که
البته زبور حقیقت خود ترکیبی که شونیلیکتر چیست که کار و عنوان و اصلا حقایق و عنوان هینی خالق راسیه حقیقت متى خود ادبیات یعنی زبور حقیقت نو مجموعه شرکه که گویا سیبرا که خود جمع کردود لدوری شیلی که کشت چلتنه که زبور حقیقت نه بود. بعد زبور حقیقت فرمایش که لیلا پر 11 یه مسقال عرق نور گورانی معجون شد به خاک بشر فانی. یک نور گورانی البته شعر فارسیه که معلومه که جعله سقام گرد صورت نقش مقوا بابا آدم نر شد و ماده ز هوا. خب معلوم نیه حالا یعنی یه پیکر داشتن حالا هوا ماده لکور و درست بی لیر معلوم نیه. جعلیات و لشون جعلیات البته لشون یکتر هین اکتر پاساوکتر را هاوردنست. لاپره 12 لشون ایجاد حضرت آدم و هوا که ناول هفت روش هفته و ناو یکی لهفتن کریا که پنجشنبه خود حضرت حق بودن یا خود حق، جمعه رضا، شنبه رمز، یا شنبه داود، دوشنبه بنیامین، سه‌شنبه پیرمیسی، چهارشنبه مصطفی. لشون خود حق چی و لپشت خور منزل گرد. بعضی وقت هفتن چینه حضوری لارده یعنی لپشت خور چینه لی لإرداوة لإرداوة جنوشیری خطه که خودمش نزنم خونم جنوشیری حضرت آدم و هوا دست و پیکید و حابیل و قابیل خنوه یا درست کن. قابیل حالا هر دو نفرن دو منال درست کنه هفتن و هفتوانه لیر و شروع بودن. قابیل یک لهفتنه بوت قاتل حابیل که یکی یک لهفت شخص خال ورانور یا مقابله. خب یه لیرن دیاتر نویبن که منظور لی خال ورانور هفتنه چز هفتوانست لی مجموعه ورانور یا متضاد مقابل هفتنه هفتوانست. خب وقتی ذریت بشری زیاد کرد حضرت حق و گرد هفتن خوبن تا دوره کیومرس یه سلیروا چس لورا سرطایی که دینی ابراهیمی و تاریخ و اصطلاح او تاریخ جهان بینی مردمان سامیه هاورنس لیره پیونی دنه چه تاریخ شاهنامه گوران که لیره للاپرش هین من البته ناچ مسئله دیاتر که وقتی که بایدن که اومرس و که خسرو چنه ترتانی خلاصه پیونی دن که هفتن و هفتوانه ظهور کن ای سردم و ای پادشاهی لشون حضرت آدم تا دوره سلطان حقیقت لپردور اورامان کردستان و فرموده زبور حقیقت حضرت حق هزار دون ول هفتن و هفتوانه وجود بشری و غیر بشری ظاهر بینه. سالا وجود بشریه که هزار دون ولی غیر بشریه که منظور چست. تاریخ سامی و دین سامیه کان نو سلیمان و موسی و عیسی خانه ترتان لئیو ورک من نچی مثل سری تا لپره که 25 دوره اسلام هفتن حضرت امیر حق بی لیره لپره 25 دواره هم دواره چکن خویان در خاندی کین یعنی هفتوانیل کین دوره اسلام که و هینه کن و دوره و تسن هفتن لدوره اسلام چه حضرت امیر حق بی خود حق بی سلمان قنبر نصیر ذوالفقار امام حسین یعنی فاطمه بنت اسد یعنی هفتن بین از هفتن لی دوره هفتوانه حضرت پیغمبر خواه اجوجه که خدمتان ارز کردم یعنی ادبیات خواه من باز نویسی کردم به موی کار حضرت پیغمبر عمر عثمان
أبي بكر إمام حسن شمر يزيد يعني هفتوانه خو لره مشخص تزویر خو یعنی دو هر دیکن حسن و حسین کریه پیان حالا ایوه چی توانین دست بنی بکن یکی که هفتوانه بیود یکی که هفتن حالا بقیه هیچ مثلا هفتن و هفتوانه لدوره پردیود لحضور سلطان گواهی خویان لسر دوره امیر و حضرت پیغمبر دن یعنی ایانه چز لدوره سلطان صاحب ویشا که ایانه ایجور بیسن ازای هفتن و هفتوانه لو سردم کی بی وقت حضرت رسول و حضرت علی خریک خراو کردن پتخانن چکن بوتکانن حضرت امیر چوتبانشان حضرت رسول که بوت هلواسیای لسقفه که چپ کتن بشکنتن یکی دهینکان گویا لسر پاساره که حالا لو زمان ساختمان چنگ برز توانستون برز خلو منطقه مثلا اوان جاون ساختمانی که بسلا هیقم و گورا که بتوانیتن بوتا پی هلواسی لسر سقفه که لن درو ای بزرگواری را که هین دست نارستن پیغمبر و حضرت امیر وش بو بانشان و حضرت امیر منظوران علی ابن ابی طالبه که بچو چپ کتن او بوت سقفه بشکنیتن که حضرت امیر چکیدن توزک فشار پای دیتا بانشانه حضرت پیغمبر حضرت امیر کمیک پای مبارک فشار دیتا بانشان حضرت رسول حضرت پیغمبر سر هلورنه که خواهن لوجود جناب امیر چکه دونیت وقت سر هل فشاره که حس کتن لأثری فشاره واصلا ایجور تجربه درونی یا احساس که این شخص عادی نیست سر هلورنه که هینه بکتن که حضرت حق لوجود جناب امیر دونیت حالا رسول تو از بیشه که تو خواهید بلام حضرت مولا امر کد ای سر و نهینی بیل لأو وقت سلمان و امام حسینی تشریف دیرن ناو بودخانه و لی وزیته حالا امیر دستور دیت سلمان که ای سر نهینی بمینه تا وقت حقیقت آشکار بودن خو حقیقت کی آشکار بود 44 مقام طریقت پیروی باید بکرید و 18 سلسله لشون و حقیقت رسید بعد لشون ایه روایت السلسله المتصوفه ردیف کن شافزل و منصور و نازنم اوانه که حاجی بکتش و خلاصه او مجموعه الواصله جریان السلسله متصوفه واصله لیر دنت پینه لی نوشته دنت پینه ای باور ای تاریخ بعد تا یک رسته بالول تا باوسترهنگ واصله که متصوفه بعد بالول تا باوسترهنگ و ای تاریخ یاری گوران بعد تا رسته روایت آبدین و در سریه که راست سلطان و یاران درست که تو گفت بعد آخر چو آبدین واز بود و بود پیرو سلطان یعنی چه هورن ردیف کنه تا لاپره 53 بعد لاپره 53 که رو جل خدمت ارز کردم اولین دوره و دوره علی نازده تا باوسترهنگ بعد لد باوسترهنگ یا خشت خستنه سناو یا بن کردی یا خشت فارسی که بتوانیتن ای حضرت حق بخانه پلاوپل تا برسن خویا قلامان نشوی دور در یورت سلطان میکنم ظهور خو سلطان تمام سردم تمام سلسله او سردم وجله او ای تاریخ ولشون ای تاریخ گشت سلطان عنوانه واصله پادشاهی بیسن خو کام سلطان لاپره 54 باو سرهنگ لشون ای کلامه خیو بودن وقتی او کلامه وشد که دیرو مکفن لا یورت هین کم ظهور کم لی یورت سلطان خیو بود و چوار ملکیج لیک برگان حالا تین بزن چپینه دانستن داو ماویگ لدون امام رضا لخراسان منزل دیرید خود ماشا ای جعلیات خود طبق تاریخ اسلامی کان علی ابن موسی ابن جعفر
ناسیا و امام رضا سال 148 تا 203 قمری جیاسن که هشتمین امام شیعه سن، یعنی بوده 765 میلادی تا 808 میلادی، 765 تا 808. خب یه تماشا که صدها وجه هنا ای دوره بابا سرهنگا چه امام رضا هاتیسو چیستن یه دیتن هاورتنز که نیتن ای جالیت حتی تاریخ کانیچ پس پیش خواندنز کلام حقیقت گواهی دیتن چوار ملکه ماویک مینه یک کندشون مثلا دوره بابا سرهنگ تا یک تیانا رامال اصلا یه جوری که آگاهی یا آگاداری قیبی رسیده پیان که باید لمال شیخ عیسی یک بیرن و لمال شیخ عیسی یک گرن که زانن سلطان لیرزا باید کنه پیعب کن و لباس دوریشی دست کنه خدمت لمال شیخ دوال شیخ کن که جن بارد چنه خوازمنی دایرک دویت حسین به جاف لشون هاو سرگیری یه روش البته این حکایت آوردن که حسین بای رازی نویسو داوی هین کردن و موجزه پرو دیشتو دور مال یعنی مالات کن چارو و خلاص اشام و قرهینه کن تا رازی بودن لشون هاو سرگیری یه روش رکنی البته یه ملا رکن دین نوهینه کنه یعنی لیره چند نوی کرای برنسه کار که یکی لو ناوله رکنی بوساندار شیخ ایساس دنگی لآسمان جنفی یا نیسان شاهد دنگی بود که شاهد توزیق معنی نارسه که دنگی جنفید و چه یگن لمعه نیسان است اون که لمعه نور که معنی یه پرتو یا یگن نور دیدن و یگن یا پرتو نور چکید تتخوار کفتنا بوسانه که هین که بابا رکنی چوتلای شیخ که قضیه رای وشدن شیخ وش من دی چتیل سر در ناترم خاصره بشی تراله دورشیل لیلا پره 56 آوردیسن لیره بابا رکنین نیساوسن لورا رکنین نیسا لیره بابا رکنین نیساوسن که دونیتن وقت چوتراله دورشیل دونیتن دورشیل او گننیرا او پرتوا و شکل شوی منالک گرده خوی و ها باوش حضرت بنیامین حالا حضرت بنیامین چکت منال تریتن رمال شیخ ایسا وش سپاریت دست دایرک جنه که چکه ایوتی بکیتن ایمایتی بکیتن بعد تماشا ای جلیات مسخره خو قرار نور لعصمان و بایتن خودی دایره که راچه جن خوازدن راچه البته یه تغییر دانست لروایت کلکتر ای جورا هین نکردیست و ای جورا بحث کشون ناوتن که باصلا لی طبیعی و سهاگ و دنیا تدن بعد تا ماوی و اصلا ساگ یکم هین بودن حالا ننیسانه بیسه چند سال ننیسانه سن هین شیخ ستوه مسجد درست که شا تیرکه و تیرکه که در رو بانیه کن تیری نو راسیه کلا و 7 سال ماتل منویسن تا یه شو سلطان امریکت داو که یه سری بگیری خوش یه سری که و کیشنه و رسنه بان هر تک دیواره که شیخ لی موجزه و اصلا آگادار بودن و عاجز بودن ویشتن دو حاکم لیه شاره ممکن نیه بعد ساعت یک قالی چو یک دیک لمال شیخ حل گرید و ول خلامانه چن ریوه که چنه قار مرنو حالا لیر نیسا یک قالی چو یک دیک ولی خو لشونکتر یک سفر و یک قالی چو یک دیک حالا شیخ لشونه و اصلا چوتا را زیارت کعبه و ملاحظه کتن نیستان ملاحظه کتن یا رای روش در کفتن و کردی که ذات حق حال وجود حضرت سلطان ساگ و توای ای راز فاش که سلطان ساگ چکه زوان بند تری زوان بسیتن و لری مالا مریتن وقت حلو گرده باید را مال لحجوه شیخ ایسا مریتن
حالا لێرە لە لاپەڕێ 58 هاوردێ دایرەک لێرە بزان وە چ چێرێک ناسننێ ئی بوجدان لێ دایرەک وە کوڕگەر شێخ ئیسا کە قادر و خەدڕەشە نووسانە خەدڕەشە و سەلامەت ناویانە ناوەکانی واسڵا مەعمول منتەقە نییە قادر و خەدڕەشە و سەلامەت ویشتن کە سولتان سەحاک ئەو وڵای باوکتان نییە لە ئاسمان هاتووە و من گەورایە کردمە کە بزان ئینسان تمام وجودی ئاگریلی جعلیات و مزەخرفاتێکی بزرگوارگە لە سەرهەمکردنە سنکردنەسێت جێنشین ئەو گەنجینە داناوێل گورانە و یاریەل گورانە بعد لێرە من گەورایکردمە دایرەک بعد سەحاک ئەدامە دێ دایرەک کە سەحاک حەق میرات لە ماڵ و دارایی باوکتا نێرێت و ئەو دیک و قالیچە لە گشت داراییەکانێکە تایوەترە خاسترە و یەسەکە ئەوانیش نریەنە باڵ ئەو سێبرە و چەند لێرە نووساسن سپایك جەمجوورکەن گرتترن خڕوەکەن و چەند ئەو جەنگ واستڵا سێ ڕۆژەی مەڕنە و جەنگ چیچەکە دروستکەن وەری لە شوونێکتر کە نووساکە ئی سپا لە ناو خاڵوەلیان پێکترن ئی سپای چیچەکە کە ڕەسیم نەپێ لە لاپەڕێ 61 هاوردێ سوە سولتان لە پردیوەر منزڵ گرێت و هەفتان و هەفتوان کە تەفەرتونان لە حەزورە لە مەڕنەوە کە چوتە ڕاپردیوەر لە حەزور سولتان یەکگرن وە گەواهی دەورۆیل وەرن خۆیان دەن هەفتەن گەواهی دەورێ ئیسلام دێتن بعد هینەکانی مەجموعەیەک ئەشعار و شیرگەل جەعلی هاوردنەسوە و ئەنوان گەواهی دەورێ ئیسلام لە لاپەڕێ سی چەکێتن نەوبەت ڕەسێتە گەواهی هەفتوانگەر ئەوانیش هەفتوانێ واسڵا گەواهی دوونت دەورێ ئیسلامیان دەن بعد لە لاپەڕێ 64 یانە کەڵام و مەڵامیش هاوردنەس بەڵگەگەل شێر و یانە تەزویرات خۆیان و دەسەڵ وەسێل خۆیان حەزرەت سولتان مەرەموو لە لاپەڕێ 64 قوڵام باڵانزم ئەس چەنی تومەن پیرالی دووس باڵانزم خانندە بیەنی لە کوردیەکەی وانندە درسترە وانات سیجزم چەنی بنیامین مەکەر گزمە گزم و لێ بعد نووسانەکە ئی وانندەی سیجز منزوریان چەس منزور عوسمانێکە کاتب قورئان بیەسن هەڵا ئی بەنەسن ڕەبتێکە ئی منزورێل یانەنری ڕەبی بەنە هین دیوانە پیرە و پیرالیە کە یەکی لە ئەو هینگەلە کە لەو بەنگەلە سولتان و هینویشەوە پیرالی کە تۆ هین ناڕەسیتە یا نەزەر واسەڵا شایستەگی و ئەو شتێ لە تایوەتمەنیە لازمە و بنیامین ناڕەسیتن کە دەرسەری چڕای دروست مەکە باڵا نزم لەو منزور واسەڵا هینە شایستەگیز ئەمە یان هاوردنە چەکردنەسن ئیە وەتنەسن کە ئیە منزور ئی سیجزمە عوسمانێکە کاتب قورئان بێسن بعد ئەحمەد دوون حەزرەت حوسێن پەردە کیشتن خۆ ئیە هاوردنە چەکەن لێرە معلوم نییە ئی هینە ئی منزوری چەسکە ڕەبتدن ئی واسەڵا خشت ئی بەن کەڵاموەک هیچ ڕەبتێک نێرێتن لە لاپەڕێ 65 هاوردنە ئەحمەد دوون حەزرەت حوسێنە پەردەکیشێ و ئەحمەدیش ناوێکترە ڕاواسڵە باوەیەوار زانێریەتن لە شوون ماوەیەک چا لە دوونە ئاولی قەڵەندەر لە بەغدا زوهور کە حکوومەت بەغدا سەری بڕێتن سەرخۆی هەڵگرێ وەتە تۆڕا پردیوەر و لە سڕ قودرەت و شیوەی مناڵێک لە حەزور سولتانە چەکێتن ظاهر بوتن و سولتان چەکێتن فرەدووسی دێرێت و تەنیا هەفتەن زانن کە ئی مناڵە کیە خۆ تماشاکێتن لێرە هاوردنە ئالی قەڵەندەر ڕەبدانەسە ئەحمەد و ئەحمەد ڕەبدانەسە عوسمان و چەکردنەسن ئی هینە و لە ئێرە ئالی قەڵەندەر کەنە چە باوەیە
سلطان ساق آغادار واصلا لدنیای قیب یا لعالم قیب آغاداره که مردم لی منالا شک دیرن. خو این منالا شکاکیان هین یسه که لورا لروایتک درا این منالا باویار واصلا نرس هنا رواية هنا جيهون آباديال كنيز مال الشيخة ويدنا هنار مال السلطان كيف لبانجا كديونيتن خويتي لأو هنار واصلا حاملة بوتو باويار واصلا تتا دنيا كمردم شكان كيتشد بوتن کارگن کردوتن و شککیان لو رسه که مثلا موجزه او که خیطنا و تنویر که ثابت که مردم چه یا حرامن نیه و انسان اینی موجزهیه منالتی موجزهیه ولی لیره چکن لیره بدون هیچ دلیلک مردم مشکوکن و باید سلطان ساق چپ کدن بسالمنت که این منالا قدرتیه و شوید و فرزانه بعد سلطان آقادار لیهینا و فرمایش کردن که این منالا حسینا هم دوره باورگل دینگل ابراهیم راس سلمان راسی قصه که و امر السلطان داوم من علاقه خيط التانير شو سر او الروايات مزخرفه كبالدان سيهينو كي ليره هاورنس وك رئيس ثابت بود كي ايمن على حسين علي قناندر هر حسين هر باويار شلم شروع كي انا درس كردنسن لا بري هفتا وسا وردنسن على دي مناش مسريكا وسرتنير هال جريت والسلام ديت الشاو بعد شونه شا مشي یادگاری منو کسی چو پنویشتو لشونی چه که خوی هین که دوره خوی تمام بودن با یار بود جنشین کرد و کردستان که لباس خوی رنگی که تولی و روایتی که درست بی و کرد و کردستان که برات دیت که خلات لیلا پره هفته و سه هاورنا سلطان مرمو که لیره مجموعه که شیر هاورنسن که یکی لخشتکانی ایسا مهدی صاحب زمانی خدای هفت زمین و هفت آسمانی که سلطان لیریچه مهدیه حالا مذهب و آداب حقیقت خواهون چند تایوتمندیه که چوت سری لپره افتاوسه اول راسی و درستی دویم نیسی و ریا سوم رحم و مروت و سرپوشی و اصلا لمذهب حقیقت اشخاص الحق دایم حالا این مذهب حقیقته که هل در و دامرزیا و کسیلی که پیرو این مذهبانه چه پیمشن الحق اشخاص الحق دایم رحم و مروت و راسی و درستی و کارگرن و هیچ وقت داخل و کارگر زشت ناون و هم نو خوی بد رفتاری و سلم روا ناوینید ايه تاوت منيل واصلا بيرول حقيقة يا الحقيقة هفتا و چوار لپره هفتا و چوار دو هاورده سو بعد ادامه داد دو چویخ و دو چوه و خیانت و هیچ سیر ناکتن و زوان بدیشی ریو کسیک عادت نایتن و هردک چوه و خیانت و هیچ و تماشا ناکتن و زوانی چه و بد و عادت نایت ریو کسیک عبادت حقیقت یسا اشخاص حق پرست هر چند روز یک دفعه نیازک دوادن و آداب خوی عبادت که حالا معلوم نیه ای آدابه چسن که عبادتی که روشنی و نکردیسن و چند روز یک جا نیازی کردن حالا لوره لعو نامه سی شمسین هیدریه نیاز سالانس را مخارج جمع لیره هر چند روز یک جا بعد چکتن یکی تلو تایوت منی جوز حقیقت و سرسپاریه که کلامی گلیک تریتن و توزین نایتن یه خیر و شر ای سرسپاریه چسن مثلا لپره هفته و شش بعد ادامه دیتن که الحق باعث سیول درست یا مور و دست نخوارده بود سیول درست و دست نخوارده بودن یعنی هینی الواصله وظایف و تکالیف دینیان هلا پره هفته و هفت لشون دوره پردیور و سلطان ساق حضرت باویا لسرانه ظهور کتن و باقی هفتن لعالم روحانی و زرات
لوردا جنبون حالا عالم روحانی و ذراته که لسران جنبون هینیه معلومی نکنه لیره چه که منظوری هنچسن لشون دوره باویار چه بود؟ لشون چندون ترتی لداله و گوران که یکی لأو دونی لچست لمنزل آقای حقیقتی حالا ای آقای حقیقتی ها نازم منظوری هنچست اضافه بکردیسن لمنزل آقای حقیقتی آسی حیدر ناسیا و لفارسی کنی معروف و چه معروف به آسی براکه ظهور بودن هفتن و هفتوانه و چلتن و چلانه لخدمت حضرت آقای آسی براکه ای عنوانه هینی عجو خورینات هفتن و هفتوانه و چلتن و چلانه لخدمت حضرت آقای آسی براکه هر کام و دفتر کلام حقیقت جنب یعنی گشت هر کام یعنی لخه و چه دیرن دفتر حقیقت خویان نوتین لور جنب ای دوره ختمه ولشون ای دوره آقای حقیقتی اتمالا هم منظور او حق بوده که تجسم حق بود آقای حقیقتی لدوره بشری ظاهر ناوتن یا ظهور ناکن آقای حقیقتی و وعده فرمایی یا فرموده که اگر چند علامت چند نشانه لآسمان ظاهر بون خور روی و مشرق حالا لمشرق قلت و مغرب شد که این دفعه چه بود این علامت که لآسمان دیار بیان حلو گرده روی و مشرق شدن و لو وقت باید کنه الحق چور ظهور صاحب کرم بکیدن بعد مردم الحق ایسا منظوری لی سردم واسه که این یسرا و نیسیاست چوره او دستور پیروزنه یا او دستور مبارکنه یعنی چوره ظهور آقای حقیقتیه لیا پره هفتانو سیاقو دون بنیامین بر برکس اشعار هاورد نسوا بعد بن کلام دستر واسه گونه و خبرن پال دانستن نوروزو هاورنه که نسه چه یا خشتری هاورنه آمان للاوه آمان نلاوه ناگا نازل بیان مهمان و منزل پیر کامل بیان پیر کامل لیره منظور چست حضرت آسی براک خب حالا یعنی حتی فرق بین پیر کامل غیر لو معنی متصوفه که پیر و معنی بوده که کسی که واصلا مظهر حق بودن یا یک تجسم حق بود حالا هینی الفریق و روازی الفریق توجیه کرید و که لمعنی واصلا دفتری پیر و گرد واصلا اوه فرق کردن پیر کامل و یه نوشن که کسی که بیوت مرشد یا حضرت و تی پروسه واصلا تی مسلکی یا ریاضت کیشان و عبادت کردن یعنی رسیوتا مقام و واصلا مرشدی یا پیری لو معنی نیه یعنی گشت رنگ قاطی بیسن چون تزویر دستال وسط لیلا پر هشتاد اضافه پیکرنه که عقد و نکای حقیقتی و نیاز بسید که عقد نیازی چنیدتن پشیمانی نیریتن یعنی عقدی که و نیاز کریاوتن دست نیاز رای دوا دریاوت و عنوان پیوان تا پشیمانی نیریوت طلاق لکن کار نیه و همیشه چه دائمیه هر کس لپیمان حلو گردیتن لو که نیاز دوا دریاسن لبین او کرودیوتا یا او جنوبیا چز ایرکان حلو گردیتن لدین حقیقت بیور بود یا بی بهره بودن بعد کلام ویل هینی کاوردن ده سال واسه کاوردن یا صفحه 83 هاورده سو که یه هاورده ای جور هاورده سو که ایسا نیسا است که لئیرا الحقل لئی دوره آقای حقیقت لظاهر چست
آخرین دوره است، منظور دوره سیبراکا و علق حالیه منتظر ظهور صاحب کرمن. حالا لورا آقای حقیقتی لیر صاحب کرم جیاوازی ایدوانا چند معلوم ناکن. خو شهر لباوت دون و مذهب و آداب حقیقت لئی مختصره ارز بی و را هین کردن زانستن فراتر چپ کیتن یه بخوانیتن بعد نویسا در پایان به دستور فرمایش درویش بشیر بزهوی. حالا در پایان به اتمام رسید، در پایان به دستور فرمایش درویش بشر بزهوی به اتمام رسید. خو یه وی معنی است که این نویسراوه دوریش بشر بزهوی یا اصلا دوریشش نوید، چون او شیرهین این شخص بود، شخص خواهن گوهره، شخصی که تاجره، دوریش نیه. خب یسته که و دستور فرمایش، حالا دستور فرمایش که نسه دو چیش جواز. خب و دستور فرمایش دوریش بشر بزهوی به اتمام رسید. خب اینا وی معنی است که یه خوی نویسنده نویه، بلکه او وقتی کسی که نویساوته یا یک نزنم حالا چو ویشن یه نویسراوی دوریش بشر کاتب بالا نزم سی روسم یا کامن لیادم دقیق نیه یا سی شمزین فکر راسه میشن کاتب سی شمزین بیا لیره نویسانه و دستور تمام بیا. خب بعد خاتمه فرمایشات که بشر بزهوی لتاریخ 36,393 هجری شمسی و خط و قلم حقیر یارسان کاکی عزیز پناهی توتشامی چکه برابر نسخه اصل تحریک گردید که وروی نسخه رسانه که نویسیا و امضای کرده، دو گوی شما و امضای کرده. خوی کاکی عزیز پناهی توتشامی چکه دیسن که گویا وروی نسخه اصلیه که حالا ننویسا که اون نسخه اصلیه تاریخه که نویسیا. بعد لیره اول جری خدمت باشکه باش 83 باش اول 83 صفحه و باش دومی چه فری تکراریه من تای و جولی ترویشی اصلا که من فری و خیره چم مثلا برک خالده هینی نکرم یاداش نکرم هور هینی کردم لپیدف که و فرمات اکس هاور مثلا نو ورد جی کردم مثلا که و خیره حال فارسی که و ترجمه کم کردی و خدمتانی خالقی که خم ورچو. بعد لبخش دویمه که صفحه 16 که شروع صفحه 16 نیسا مرتضی علی الحق آن را ذات حق زاننه الحق مرتضی علی و ذات حق زاننه و را معراج و کار مذهب اسلام کوشش کریاسن نهایت جدیت خوی کردیسن انجام مذهب اسلام رواج داوسن و برقراری کردیا که قبلا اشاره پی کردیم نستن. حق لتمام ادیان چکتن تجلی و جریان دیریتن و دست و دوره و دون دنیا گردیا هستن. بعد یک خانوارگل محترم بزانن نو هفتن لعالم ذرات و ملکوتی شهر دیتن که رمز و رضا ذات حق سوا ناون جاو ناون که هر جوره لناو درکه هینه کردیون. بعد لناو ذرات حق بینسن. بعد وقت خواه بونه 3 نفر جبرائیل مظهر بنیامین و مظهر بنیامین میکائیل مظهر دا و اسرافیل مظهر پیر موسیر اسرائیل مظهر مصطفی یعنی هینا هفتنگر دوره ساکن که ویجد چسبانن ساقه او ملائه و اصراف فرشته لیکه که ادیان سامیه جی باورن. بعد سلطان ساق رمزبار رضا که حسین هم دواره تأکید کردن است که یه حسینه
بعد داو بنیامین پیرمیسی مصطفى یه اسامی هفتوانن هنا هفتنن بعد هفتوانه لدورة سلطان ساق سي ماما سي بولفا نيسانسن وسي مير كل لبانكين نيسانا ابراهيم هلا منظور يعني بده كمير هرو ابراهيم سي منظور يعني شبود نازانم مصطفى 5 شيخ شابدين وشيخ 6 شيخ حبيب شاه وهفتيج حاجي باويسي مصطفى هنا كمظهر هنا دوار النساء مظهر إسرائيل بعد لدورة علي ذوالفقار بيسن كمصطفى ذوالفقار كدس علي بيوتن كشمس وشتن در كف علي در كف كرار برامت حالا كرار صفتك را علي يعني الشركة پی در پی حمله كيتا بدون ترس حمله كيتا دشمن بعد اسامی هفتن لمقام شریعت و طریقت و معرفت و حقیقت لئی خواره هاوردن سوى که لحقیقت سلطان ساق و هر وجه که خواندی میانوانه شریعت علی فاطمه بنت اسد حسین قمر سلمان فارسی نصیر و ذوالفقار ویش خواندیم طریقت شاخوشین میزرد با و طاهر همدان چلوی کاکریا شهریار جلاله يعني هفتن والصلاة دورة طريقته كشاخوشين ودورة طريقة زانن معرفت شافزل و عينه و بره و نسيمي منصور زكريا و ترك على ترك نازم منظوري كي بوت نازم يعني دورة معرفت هفتنه دورة معرفت اسامي هفتوانه لدورة الشريعة هرو هنا سي محمد گورسوار حضرت رسوله لين بعد شاه ابراهيم امام حسنه و باقي هفتوانه نيسانه تابع او دو نفرنه که سي محمد گورسوار لدور الشريعه دون حضرت رسول خواه و شاه ابراهيم امام حسنه بعد دوره نساء دوره شاخوشین تاریخ و مسلک دوریش مسلک بیاسن دیره به اهمیتی وکن که هر جایی خدمتان ارز کردم لیا وی دوتره ولی نسرا وتره ای دوره شاغل ورنگد لی ای بخش توی هین وکن ناکار وکن که فقط ساق بمینتن و عنوان دست به تاریخ هفتوانی بعد دوره شاخوشین بیاسکن دوریش مسلک و در و لخانه طریقت بیاسن یعنی منظور واسه که جز مرحله طریقت و تاریخ تولد ظهور معلوم نیه بعد که و این کلامی که گویا لمنطقه بانزرد و چشته و توتن که و توت این مردی 300 ساله 330 ساله مرده ای شخص نوی قوره که وی جور اصاو کنه که 330 ساله لشون حمله عرب گل بودو و لشون هین بودن لشون علی بودن 330 سال دوره و اصلا مولا هین کرده تا زورش 330 سال بودن بعد میرزا آمانه و داستان میرزا آمانه و او هنگل روایت اولیش هاورد نخصنسه سرباز تا یک دوره سلطان ساق کاملترین دوره حقیقت بیسن چول از عالم زرات که امر بیابس و سرسپردگی انجام گدسن در صفحه 29 اولین دوره که در ظاهر قانون مقرر مذهبی و شرایط بیابس برقرار بید دوره سلطان ساق بیسن که در صفحه 29 هاورد نسوه دوره پردیواری منشه کل چشمه زلال بهر حقیقت آینه اعلا و صورت نمای کل و جز و خوب و بد است ای دوره سلطان ساق اعمال و فطرت هر فرقه در آن آینه جلا منعکس و نمایان بوده او آینه پاک هفتن چلتن در صفات پاک حاضر و سایر فرقه ولی شبگینه لورا وجود داشت نسن
بعد آخر حقیقت بعد یا هین یا من یه سه خشت لاش نوروز هاورد نسوله ای صفحه سی و سه خشتی لشیخ امیر که یه خشت یه نیم خشت بعد دفتر دیوان گوره دواره یه نیم خشتر هاورد نسوه که یعنی هین کتن که بلغه او بود سند او بود که کلام الملوک ملوک الکلام مخصوصا دفتر دوره حیدری دوره پردیواری زنده و کرده سن که ایجود برسنن که دوره سیبراکا یا دوره دفتر دوره حیدری چه دوره پردیواری زنده و کرده سن که در صورتی که خود جعلت لدوره سی شمزین حیدری بی شهرتی خانواده و جل او سن شهرت را هیچ کس باو نوی سن ولی دوره یعنی شهرت حیدری گرنسن و هر وجهی لخصمت ارز کنم لویدو لیترونیسا حاج سیاه که چیست سی روسم ولی قصک لسن نه نو سیراک نو لیبن و نو حیدر نوینیه و حیدری شهرت هیچ کامعنیه ولی اولیشه هر و سی روسم فقط نو لیبتن شیخ یا او حاج سیاه یه چه هم دواره او ظهور باوا سرهن قول دا و بعد تین دواره تکرار وکرده سن چند دوری شد پامل شیخ ایسا کن که جن بارد و بعد سلطان ساق درست بود و یعنی هین کتن دواره تکرار وکرده سن دکتر سنبیک جد که قبیله جابوته بزنی برای شیخ میگه چندی میگذارد اسم شیخ ساق منظور در طفولی در خانه شیخ نشون ما که ایسا دی دواره او معجزه لیره هین کن او معجزه لیره نامینتن که نوری گلاسمان طول ناو بوستانه که و اکلی خدمتان ارز کنم لیره چه که وقت تریت شیخ هین که خدمت کن جور دوریش لمال شیخ ازدواج هین کن تشویق کن که جن بارتن دایرک دختر حسین بیک جلد لور جاف بی لیر بی جلد لقبیله جاف سنوی ساسن بیسن و جنی ترن را شیخ اسم بعد که منالی کن بود اسمیش هینا شیخ سحاق لزمان واسلام منالی شیخ ساق و بعد نشون ما کتن سه نفر دوریشیل چه جور للو خدمتکار هانا وردس تا شیخ فوت کتن لیره لور بنه هیچ فوت کتن لیره معلوم نیه چی فوت کتن سه نفر لکرگل هین لبراغل ساق چه کن شروع کن الرقابت والساقه و اوی که که دعوا کن که ارسیک والخواه نویتن ارسیک نری لی خانواده بعد سلطان میشتن من سی وصله اسبا و لی خاند لی مالتوام که اوصل لرجوک لخدمتان ارس کردم یه سفره و یه دیک و یه قالیچه که بتویتن بعد کفن سر که هین کتن فرار کنو چنه مرنو و سه روش دوریان گرن و خلاصه او هینگه او روایت و کن برک زیاو کم دواره هین کتن دواره لیره تکرار و بودن تایفه چک خالول هین یعنی جنیان کن لیره آرجل خدمتان ارز کردم میسا است که ای سپا لناو خالول خویان جمع کنی سپا چک بعد که یه تاریخ که نیسا هستم که تاریخ روشه چه موقع بیسو ای هین و روشه مرسوم بود و ای بعد هاوردی است و که دعوت پاشایی او سروژه لعشق هینه لعشق او یریتنه که بنیامین و داو موسی یا پیر موسی که هرسی کن پیرن بعد و روش چوارمیچ هین پادشاه خویه که نیسا دعوت پادشایی للقات هورامی معنی چه ده معنی هین دیتن معنی دعوت یعنی نظر که یه نظر پادشاه بود که دعوت پادشاهی وی معنی نیست که پادشاهی هین نکس که واسرا او سروژه سروژه خدمتان است کنم هم لنیسرا هم لویدو این سروژه روش ملی حساب چون لدوران لمرحله حاملیه هینه ای تصمیم مگرن که سروش شایی داشتون
بعد لیلی هینه باسیک لی روشه قول تاس مول تاسنی دیوار لشون هینه یک کنه پایه دی باقی روایت کانیان لی روزیا کمی کنو خیل هر فرقه کو هر بش کن یا وقوله که خون هر خانه یان باوریل تایوت من ویژگی خاص خویان پرو پیدن و هین کن زیا کمی کنو بعد هر کان سلسله خویان و چودار ساوکن و زادار و هین بزنی من چهتر مهم لیره بخوام لخدمتان ارزی کم خو یس دواره هم دواره هینکه هاوردیس و آداب جم و آداب و صلاحی مذهب حقیقت چبوتن یک نویسا سرسپاری و وسیله دلیل هر سری که قطع خروس و یمن برنج و گرد رینا بعد لوقت جو شکاننا که بتوانیتن پخته بود و قربانی کل جمع تقسیم بودن یک دانه جوزو و گرد نیاز و 2 شای پول که وسیله دلیل لحضور جمع چپ مهین بودن یا آدابا که هاورده سو بعد لسال سر روشو بیرتن سه دعوت پادشاهی وجه بارتن نیاز هر 4 لصفه 39 نیاز هر قدر ممکن بودن چه بکید لو سر روزه سوز بکیدن و لسالی هرچی ممکنه سوز بکیدن نیاز واصله قربانی لساله و طوری که هین بیسن اید قربان باید بگیریتن لوظایف الحقه اید قربان 6 هین واصله واجب 6 ذکر حقیقت لوقت ممکنه باید کنه بودن ذکر حقیقت در وقتی ممکن باشد به عمل بیاید و سعی باشد و بیشتر فرام گرد که احتمالا ذکر حقیقت منظور هو کلام خوانی بیانست. بعد 7 نویسا دفتر خوانی و تعلیم گرفتن آداب و مراسم مذهبی و درستکاری و امانتداری و راسی و پاکی و دوری لعمال زشت و کاریل غیر قانونی لکل جز مایه دیانت و ایمان و یانه بوده که یا بویریتن یانه. بعد امورات دنیای از قبیل سیاست و فلان و یانه و معاملات دائم 39 بعد لإيرا هاورديس للصفحة 40 كازدواج والرضايات جنوب بيابوتن و تبقى لورا ونياز بي أو باش أول ليرا هاورديس تبقى قانون ودستوري كل مملكات دائرة بعد كان تشابوت إجراء بكرية هي رسنة كيانا دستكاري بيسي نيسراوي نوشتا بعد لشون یک صورت قانونی گرد دست بیعت با حضور نماینده مذهبی و بستگان جن و پیا را قبول امر جنشوری هر یکی و وظیفه خود چپ کتن عمل کتن و احکام و امورات مربوط و مقررات مملکتی لیره نویساوسه. بعد صفحه 40 عمر سلطان هاوردی است که سلطان کیبی و تقریبا سلطان تقریبا نویساسن وگرد ایسه لظهور و اصلا سلطان تا ایسه تا کنون که 1322 خورشیدی یعنی لظهور سلطان تا وقت نویسیان این نویسراوه که سال 1322 خورشیدیه 500 ساله. بعد سنه دکتر آورده سو که قواله باویار است که برای زیوزار و ناوی بیسن و که دیوار لدست درچی هستن که اوش توضیح داستن جریانه که چی بیسن چی دکتره که بتوانم لخدمتان عرضی بکنم که او جد جنشینی سلطان هاورده سو لصفحه 40 که باویار بود جنشینی و وارث حقیقی و فرزند ذاتی سلطانه برگ خواه رنگی که تو وری و رنگ خواه و پی بخشد.
بعد ظهور لبانزرده و بعد لیر هاورده سوی لصفه 45 که لیر سی وصال و سی خیال کنه جنشین باوی آر. بعد هم دواره چند وسریه که سیل خان احمد پسر زاده شابراهیم لکرکوک ظهور کردن خاموش که این منتصبه و بنیامین مهمان نه هنا بنیامین و سلطان و رمز مهمان بیسن خاموش لصفه 45 آورده سو. بعد لشون که یه خاموش هین کردیسن و وسیله میره به حاتیسه دالاهو. بعد یک دوگله هین جعلیه رای هاورد نسن شه. بعد هم دواره داخل بود و خوبیار پسر میره با اویشی دوره کامله هاورده سو خوبیار که یک دوگله شری چرای هاورده سو سی شیرک نان صدم هین و شیخ امیر و که دمور سیاق یعقوب هم که خاموش است خاموشی است و نوبه خوی مهین بیسن که ظهور کردیس و کسکل فریق داخل و فرقه الحق کرد. بعد یه سخان لئی چه شایاز و لئی دور شایاز و خاناتش و آلی قلندر لصفه 47 آورده زرون قلندر یعنی محل تجلی ذات بینسن. شایاز لمحل چه بیسن بانیان بیسن حال خاک عراقا. بعد لوری شب هین کردیا کسکلیک و پیوست بینسن. بعد لتهران مریدگلیک دیرتن شایاز خاناتش که للورستان و تبریز و کلاردشت و یانا هین دیرتن پیرولیک مریدگلیک دیره لمازندران و یانا آلی قلندریش لمنطقه لورستان و سنجاوی و گوران مرید دیرتن. زرون قلندر لشونیریک زنون نویسیا و لیره زرون نویسیا درستانه مرید زیاد دیرتن و یعنی چه لعربستان و شامات و لأروپایچ هم الحق هست. لعربستان و شامات و اروپایچ الحق وجود دیرتن متفرقا معلوم نیه چه نفرن. بعد لیر هم دواره تأکید کردن که ظهور اکمل حیدری معروف و آقا سید براکه در دول دالان مشهور به توشامی واقع و آشکار کردید و اعظمترین دوره های حقیقت است. پس اعظمترین دوره حقیقت این دوره حیدری است. خود حیدری لصفحه 48 آورده باشن. خود حیدری داو و سلطان و یار مهمانی بیسن و دفتر حیدری دوره پردیواری و منشو مقصد خود قرار داشتن و ناتوانیتن فرق دا بنیرید بین این دو دوره. بعد کامل ترین مطالب در این دوره کش شده. یعنی در دوره واسرا سلطان ساکیچ مهمتر بیه. تولد حیدری نویساسن لصفحه 50 که 1210 قمری بیسن و 1290 لدنیا چیوتن که وسیله یه نفر لبستگان شهید که کریتن. حالا هینک لروایت لکتر هاورنس که وسیله یکی لدوریشه کشیتن. یه دوریش یکی کرکه کشه بود دوریشه نازنم خود دوریشه کشته ایله را نیساسن که یکی لبستگان یه سیدی لبستگان خود قوملی کشته. بعد هم دواره یه تکرار کردیسن که کسی که رونیس این دست نویسه کردیست که مطابق وگرد اصلا 1393 هجری شمسی و قلم و خط و قلم حقیر یارستان کاکی عزیز پناهی توشامی فرزند مرحوم کاکی سلطان مراد پناهی تحریر گردید. امیدوارم و ذات حق
از فوزیات کامل آن بهرهمند شویدن. دو آگوی گشت کارکزیز پناهی تو شامی بچه تو شامی امضا. ایسا هر وجه لخدمتان عرض کردم ای جعلیات است. ایسا که تاریخ مردمان سامی وگر تاریخ گوران وگر باورگل دینگل ابراهیم و متصوف وگر چشتری که فامگل سطحی خویان یا یک انحرافل خویان که هینا کان ها لیاری کان لباز کلامگل و جعلیات خویان ایش درسته کردنسن یعنی کشت قاطی کردنسن ای شلم شروعه که امروز رو پیوشندی. هسه کلی دور آخره که من تاکید کرد مثلا بانه پادا کرد مثلا که یعنی متصوفن و هیچ ربطی و او جهان دیدگاه داناغل کردان و یا گوران و نیرن و ربطی ای باوری ربطی و جهان بینی که یاریل گورانکان لسری یاری خصن سره و تلاش کردنسن که کوملگاه که ورو جوی کوبن که ل کوملگاهی که یارسانی یا ل افکاری که یارسانی که لآینده باید کنه و درست بکریتن نزدیک و بکن و یسه که یان ای ادبیات من ای دستاوردی من دیرن چکن توان انحصاری و بکن و یه درست نیه و من هیچ وقت قابل رام نیه و خاصر او سواز بارن ای عزیزی له و بتوانی من که من بشوال خون سه وقت بشم من و داخو تنیام و تنیا شروع کردم و تنیا بررسی کم و تنیا واصلا کلامکان خونم و کاوی کم نویسم برهمکان خون مجبورم و تنیا ولای و بکن بن دباز دوسیل نو که یارمتی در بینست لطول کفتالس هر خم هینی وکن و پخشان وکرد مثلا و گرد عالم چه دیرم لسر جنگ کم و یه اصلا وجدان نیه کسی ریکتر بان برهمی که من لبزر و تا وقت هاورد مثل امروش هر خون بی مثلا یارمتی داری که او جوره نویسن برگ عزیز گل که من خومی دست مولیانه بیسن کبونو داشتی مثلا از آن ری خراب درست کردی مثلا یعنی گشت خوامش ولیانه بی مسئول خو ایم اشتباه کردیم اشتباه ایمی چه و بیه که ایجادیات لی او سردمه که 20 سالی و شروع کردیم من شروع کردم و ای کارا ایجادیات ایجور رام روشنوی که ای بزرگواری ای هم که ایجادیات کردن و راسیانه هفتوانی یه المتصوفه باید کنی نسرگل جوان خویانیش دلیان بیزار بن دلیان کشنان جر پرسیار که آخه بیوجدان گل آخه ای تاریخ را وجرو پیکدن ای گنجینگل یاریل را گشت یا لبین بردین یا دستکاری کردن یا پرناوی جعلیات و پیامگل مزخرف و پرناوی کردن اصلا انسان 20 ساله طول کشتانم و معنی برای وشه یا خشت یا بن پی بودن یا یک راسیکان رای روشن بودن سالهای سال طول کشتن تا راسیکان نید بود و قرار جعلیات برای کردن سیچه اصراری کنیدن امیدوارم که عزیزگل لمن حالی بن ایه سرطای دینداریانه ایه سرطای اوسه که موقعی که بینس خواهن گنجینه یاریل گوران بینس میراثدار تاریخ گوران و تاریخ کرد و توکلی بیسه که جنوسایدی که چه بیشم فرهنگی جنوسایدی که فکری کرد کردن لراسی گوران کردن این جهان بینی فلسفی هاورد نسن جوری کشانستی لجن و گرد مزخرفات قاطی کردن کنسان هر چی کول دیتن چوار گله هین وقالی که ملا بختیار کالفام کردیش ناتیتن که هذا داخواره که یا گفتگوی یا گفتمانی بخیم را حالی کردن کومالگاگا یعنی که وقرار جعلیات خواهیم کردن که اصلا لسرتا و مشروع کردن را خویانش باور نوی که ای خوانینا لئی نوسراول در باید و ایسی چه را کومالگای کرد و گشتی محل باور نیه که کرد خواهن فلسفه بودن هر باید خواهن باصلا باورگل دینی و نازانم مذهبی بودن یعنی
وقرار تحقیر بیسن نتوی کرد کومەلگای کرد کە شەهامەت ئەوە نێریتن کە بایەتن خاوەنداری لە ئی جیهانبینی فەلسەفی خۆیان بکەتن کە لە جیهانبینیە داڵەکە گەورەیە لە ئەوروپات گەورەیە لە غەرب فرە پوختەترە لەو ئەفکار ئەوانە فرە پوختەترە کە من لەوەی دوورێکی مەسە سەری وە لە ئایندێکە عمر بمینێ حتمەن وردە هینێکە من موضوع شیکاری لەسەرێکی من فکرم بەسە ویدۆکە فرە توولانیەوە بوت من لە ویدۆیەکتر چمە سەر ئەو قەتە شێرە کە 69 خشتە و ئەڕا ئەزیزێت شیکاری کەم کە بزانن هیچ چێدیاتە وەگەر خاوەن ئێرەکەنە یە وە ناو بەشەر یا دەوریش بەشەر بەزەهوی یا کا بەشەر بەزەهوی و نویسانەسەی وەدەمی و نویسانەسە و ئیش شێرێکی هینەوە بود ئی دوو شخصە لە دوو دنیای جیاوازە قسەکە و یەسە کە ئێتمال فرەدەری هەرە جورێکە شخصیەت گەورەر گوران داناوەر گوران وردکردنە شەیخ ئەمیر نەوروز سەن نەوروز سوورانی تەیموور بانیارانی تاورێک من دێن دووسێ بەنەلی توانی هین تەیموور باقی ئەشقاڵە باقی سرودەکانی هەر لە ئید ڕوانگەی متەسەوفەسە هیچ پەیام درستە ساویک نێرێتن و قەراری ئەشقاڵینێکم هەڵا نازانم ئەمیدوارم کە سرودەوێت یا بەنگەل ڕەسەنترێک لە ئەو دانای بێنمونە کە و ئێتماڵ زیاو کە ذاتی یەکدانێ زەمان خۆی بێسن کە توانستنە وەشا هەڵی بوژنن مەنود لە دەست ئی بێوجدانگە لە دەرچیوت کە بتوانین لە لێ استفادەکەین کە من دوو بەنەلی وەڕەسەن زانستم کە ئەو خەوش و ئاوی هینگە لە خشتێل ئاویە جیاوە کردم و معنەیە کرد مەسەن لەوەی دووە و یەسەکە وەری خۆ کەسی کە خاون ئەو دوو بەنە بیوتە ناوی تەیموور بانیاران بوتن ئەو خشتەکان ترکە وە ناوی وەهینکردن لێ دنیای نییە یەمشت ئەشقاڵ وە ناویوە پاشکردنسن ئەشقاڵ مەزورم باوەڕگەلی بنەماز باوەڕگەلی کە ڕێواز و شیواز گوران کە بتوانی سەرافی بکرێت ئەسەن قابل سەرافی نیە ئەسەن فکرێکە کە ناتوانێتن وە دانایی بڕەسێتن منزۆرەوەسە کە ئی فکرگەی لە خامی دەرێ باریتن و جۆرێک پوختە بکەیت کە بتوانێتن جۆر گەوهەر بدوبستانە پێ بکەیتن لە مەیدان یاریە خەریدارە ڕای پێ بکەیتن و یەسە کە یا هین کتێبی خشتێکە من خستمە ناو ئینترنێت و تماشاکەم 97 سەفەس وە شێوەیەکی PDF کە یەک دانە خشت سالمە نێشتنە گشتی هەریە ئەدی و زڵفەقار و یا داو و یا باوەیار و یا فلان و یا بی کراخە کەسێکە خاون دانایی بود خاون گەوهەر بوو خۆی ئەمەڵ کردن تۆ وە ئەنوان یە زەڕە لە بەرهەموێ لە دۆڕ هەمیشە هایتە حرەکەتە چۆڕێ ئەوە نیتن کە حرەکەتێک تر باەتەن حرەکەتەکەی تو میزان کرد بەڵکە خۆت ئینسان و ئەنوان یە زەڕە و ئەزوێک لە جامعێ و ئەسڵا بەشەری و جامعێ بەشەر و ئەنوان بەخشێک لە ئۆکۆلۆژیە سروشت یان خۆی بتوانێتن تەنزیم بکەیتن و خۆی وەگەردە وەنواوەچین ڕێ دوڕ ڕێ تۆلیدات دوڕیاتە تەورات دوڕ چەپکە سازگار بکەیتن و حتمما لە وەخت خۆیە مۆزۆ لە بیشتر شیوەکەم کە بتوانێت قابل لە نەزەر واسڕا بنەماوەر فکریوە یا لە جۆر تووری ئەسەن قابل بتوانێتن قابل باس و فەهم بکرێتەوە جارێکتر ئارەزوو کەم کلی بەڵامەت ویرۆس کۆرۆناوە لە تەمام نەهامەتیە ڕۆژ و ڕۆژگار و لە ژێردەسی ئین نظام زاڵم و سەرگەل سەرانە بێمەسئولیەتەوە ئەزیزێت و کەمترین زەر و زیان و ئی دەورانە تێپەر بکەن و بنزەڕە دەست ئی بەڵامەتە دەربچن و بتوانین من
وە گشتمانەوە زمانەیەکی ئارامتر و قەیرانێکی کەمتر و سپەری بکەین و وەخت بیشترێک داشتین لەڕا فکرۆکردنەوە ڕا هاوفکری و ڕا هاوگامی هاوسەری هاوگامی و یەوە شۆشە ڕا هاومەلی ڕژ و ڕۆژیارتان خۆش.